قائدہ پخندا شټول جهان خفا خفا دے قائدہ پخندا شټول جهان خفا خفا دے راغلی سخت حالات ہر انسان خفا خفا دے قائدہ پخندا قائدہ پخندا شټول جهان خفا خفا دے راغلی سخت حالات ہر انسان خفا خفا دے قائدہ پخندا یاہود پا مومنانو رنگ پرنگ کوي کانے کڑی بندی پا مونگ باندی ہر زای جماعت خانے آواز لگوی دا چیزان ساتی دا کارونے راؤز پا مسکاشا راؤز پا مسکاشا مسلمان خفا خفا دے راغلی سخت حالاتی ہر انسان خفا خفا دے راؤز پا مسکاشا مسلمان خفا خفا دے راغلی سخت حالاتی ہر انسان خفا خفا دے قائدہ پخندا قائدہ پخندا شټول جهان خفا خفا دے راغلی سخت حالات ہر انسان خفا خفا دے قائدہ پخندا ټول غلطی دا وړو دا چې نورا جمع شوي کړو قامی نظر بندو دوی پغلا دی اخته شوي ښکارا په میډیا شو چې یو بل نه خفا شوي قسم دی کامنی سوک چی مران خفا خفا دے قسم دی کامنی سوک چی مران خفا خفا دے راغلی سخت حالاتی ہر انسان خفا خفا دے قائدہ پخندا قائدہ پخندا شټول جهان خفا خفا دے راغلی سخت حالات ہر انسان خفا خفا دے قائدہ پخندا دا مرگ سوک بچ کی گیا جبا پروپیگنڈا دا سازش دی دا یہودو پا اسلام باندے حملہ دا قام سترگی دیتا دا ستا وجودی حوصلہ دا دے حال کے ہر صاحب دخوگ ایمان خفا خفا دے دے حال کے ہر صاحب دخوگ ایمان خفا خفا دے راغلی سخت حالات ہر انسان خفا خفا دے قائدہ پخندا قائدہ پخندا شټول جهان خفا خفا دے راغلی سخت حالات ہر انسان خفا خفا دے قائدہ پخندا دستا روغ بیانو ناو سلور کاوی کام تام غارب دروگی مریو مریضان رسی انجام تا مونگ مپریک دا یواز چا غلام ابن غلام تا مونگ مپریک دا یواز چا غلام ابن غلام تا
شمسی وائی ہر کور کی سوڑا زوان خفا خفا دے شمسی وائی ہر کور کی سوڑا زوان خفا خفا دے راغلی سخت لاتی ہر انسان خفا خفا دے قائدہ پخنداشا قائدہ پخنداشا ټول جہان خفا خفا دے راغلی سخت لاتی ہر انسان خفا خفا دے قائدہ پخنداشا اوردن کو دا خلے پزڑا پوری ترانہ با آواز دا فدائی جمعیت محمد نصیر مروت شاعر دا ډیر ګران محترم دا جمعیت علماء اسلام مرکزی رہنما سید شمس الرحمن شمسی ریکارڈنگ مشکور اسٹوڈیو لکی مروت خفا خفا دے راغلی سخت لاتی ہر انسان خفا خفا دے قائدہ پر خنداشا